الحمد
نؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. Yeah.
کالس اتن بجنتس ایتس کالس مشو خدای سند نور قسم ہا ایتس کالس پن اخاک مری چن جنت ادا جی گو صلی اللہ علیہ یہ فرمان رسول کریم صلی اللہ علیہ وسلم ایتس کالس اتن ب جنتس ما ایتس کالس ما اخ اخ امتی یش من امتی یش ما عاشق عاشق میں درود پران اس نے پی اس پر خدا چھ پر اشنا عقل یا چن سمجھی قران چھ ونا یصلون علی نبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلم تسلیما خدا کرا اش نشیات ہے اس پر پر سو دو رسول خدا اس پر اللہ اپ کچھ کر ان کا کچھ مردود اش کر ان کا مگر اش عدل بدل کرا بس کرا یہ ہے ادر ساری بھائی ہم لکھتن جوان ہیں بس تر ست تو مگر خدا تو رسول صلی اللہ علیہ وسلم اش کر ان جوان بڑی یریت بڑی ہدایت بڑی ہدایت ہدایت سے بڑی ضرورت آج کا سب اس کامیاب ہر کوئی مقصد اس وقت اش ہم کیا چم ٹٹ پیوا اش کیا چم ٹٹ پیوا قران چھ ونان ڈائریک الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون اے محمد صلی اللہ علیہ وسلم قران کمی پٹھاو نبی رحمت اس پر صلی اللہ خدا فرماں بان تم بلاون وہ بود کرن وہ انن وہ یور انن وہ یور دبان چھس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یمن ولی نہ چھن کان گام نہ کان تفریق نہ کان پریشانی یم اش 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 مکلا یت تہ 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 واتی انشاءاللہ جناب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ اچ یو دوس پر صدا شاد منی ہندو جس تہ غوث اعظم سن مرید اس عاشق اس تمن جی یت کم عید ربیع الاول دی عید چھ بہم ربیع الاول عید میلاد چھ یا جناب عید قربان چھ یا عید الفطر چھ یت کن چھ یم عاشقان غوث اعظم دستگیر آسان تمن جی عید برابر آسان حضرت باقی یم یت اتھ پر عاشقان چھ تمام یسن اسی اتھ پر تھون حضرت توہ تی یتھن یمن سارنی یارن دوستن تی یتھن ات عید من چھ سنن پتہ ات یہندس نقش قدم پر عمل کرن یس یہند نقش قدم چھ یت پر کرن عمل حضرت سو چھ انسان سا ہر مسلمان سن کامیابی خاص کر تمن انسان سن کامیابی یم ات سی تمس وابستگی اتھ پر آسان حضرت یم ات سی تمن کیا مے ون جناب جوان یا بڑے ہند خطر صرف اگر تم ات نقط قدمس پہ پکان تم بنی یہ دنیا تی جان اخرت تی جان قبر تی جان ہر کس مسلمان تری چیز یہ دنیا قبر تو اخرت امی رحمان مہ کی تمس بنی ایمان تہ قبر ہند نور تمس بنی اخرت ہند نور تہ بشرطے سہ پکہ اتھ پہ سہ پکن تب سے کرو کن غلط چھ یہ ہر دہ چلان سداسگر صوب امس کریا اکی چیلنج تس اس ناؤ تس حس آئے پہ سوری واپس نن کی سداسگر صوب یم تمام اولیا ہند سائے اس نچو ہند سائے اس محبت پہ لکچار پہ شیخ سنا ہم کور دسگر صوبس چلینج وقت گو یہ تس اس خدا عطا کورمت تین نس واپس وجہ گو دس تہ کور دسگر صوبس چلینج تمہ چیز دسگر صوب